Transformation d'une variable aléatoire. Première méthode. Soit x une variable aléatoire de densité f de x. Y égale à g de x. C'est une relation entre les deux variables aléatoires y et x. Tel que y est une fonction monotone. Donc y c'est une fonction monotone. يعني يا croissante يا décroissante. Si f est continu et g-1, donc f la fonction de densité est continue. Bien sûr, nous avec une variable continue, donc elle est toujours continue la fonction. هنا نحكيو ممكن على continuité في البورن. G-1 c'est la réciproque. C'est-à-dire Gx, G-1 représente quoi? Représente x en fonction des y. هنا عندنا y en fonction des x. G-1 représente x en fonction de y. Donc احنا الرelation بطبيعة تلقاها relation simple هكا كيما هذه مثلا. يعني c'est très simple de retrouver x en fonction des y كيما نشوفوا بعد شوية. Si on a la fonction, on a pu retrouver la fonction réciproque. Cette fonction réciproque est bien sûr dérivable ou continue. Alors, la fonction de densité de y est égale à quoi? Est égale à f de x. La fonction de densité de x en y. Je m'en ai en y. Je n'ai g-1 de y. Il y a la valeur de x en y. نعوضوها هنا. ونضربوها في الديريفي en valeur absolue. Dérivé de réciproque en valeur absolue. وإحنا لقينا le résultat. Voilà, en se basant sur la fonction de répartition de x et de y et la relation entre x et y, on peut retrouver la fonction de répartition de y et en la dérivant, on retrouve la densité de y. هنا باش نشوفوا بشوية بشوية. احنا عندنا la fonction de densité اللي ريناها نتاعنا هذه. L'état f de x est exponentielle moins x si x est positif, 0 ailleurs. On a la relation g de x est égal à y égale à 2x moins 1. On va retrouver la densité avec les deux méthodes. La première méthode, je te talab min أول حاجة. Pour la première ou la deuxième méthode, il faut احنا عندنا y win elle est non nulle, x plutôt. La fonction x win elle est non nulle. Et toi, x est supérieur, وقت x supérieur à 0, la fonction interne de densité elle est non nulle. Chez là où je y, win elle est non nulle. Il suffit d'appliquer la relation. نبداو من x وحنا ماشيين. عندنا x positif. Donc 2x positif. Donc 2x plus 1 c'est supérieur à 1. Donc la fonction de densité de y elle est non nulle وقت y est supérieur ou égal à 1. هذه l'étape l'oula. Ça va l'étape l'oula? هذه c'est la première étape du travail. Donc si x est positif, تبدا من x وانت ماشي حتى tu appliques la relation بين x و y حتى تلقى y. Donc x وقتاش la densité de x est non nulle وقت x positif. Donc نكملوا نخدموا هكايا. Donc la densité de y est non nulle وقت y اكبر من 1. باهي تو نجيو للرelation نتاعنا y égale à g de x égale à 2x plus 1. Donc x اش تساوي. Donc هنا حطيتها directement. تحبوا نمشيو بشويه بشويه. C'est très simple. يعني juste باش نكتب هنا y moins 1 égale 2x. ومن بعد juste هذه نعملو هكا. égale à 2x. Donc خرجنا من y égale à 2x plus 1. Donc y moins 1 égale à 2x. Donc x égale à y moins 1 sur 2. Donc en fin de compte, هذه هي la réciproque. خرجنا من g de x, لقينا la réciproque g moins 1 de y. Donc une fonction en y qui nous permet d'avoir la valeur en x. Cette fonction, elle est dérivable, c'est une fonction rationnelle. Donc domaine de définition نتاعها r كما تشوفوا puisque le dénominateur égale à 2, c'est une constante. Donc il ne s'annule jamais. Donc elle est dérivable et continue sur R. Donc on calcule sa dérivée. ريتو l'étape الأولى طلع خرجنا من x وين la fonction de densité نتاعها elle est non nulle. وصلنا y وين
la fonction de densité نتاعها باش تكون non nulle. خرجنا من الغولاسيون y égale à 2x plus 1 طلعنا x égale à y moins 1 sur 2. هذه هي la réciproque. On calcule sa dérivée en valeur absolue. La dérivée c'est assez simple. Donc عندك y sur 2 تعطي 1 demi وعندك moins 1 demi يعطي صفر. Donc عندنا en valeur absolue de 1 demi égale à 1 demi. Donc كي نشوفوا هنا نتبعوا نعاودوها من الاول وجديد. Donc la dérivée de la réciproque. Dérivée de y هي 1 sur 2 تعطي 1 demi. Dérivée de moins 1 c'est 0 sur 2 يعطي 0. Donc 1 demi en valeur absolue تقعد 1 demi. حضرنا الفالور absolue ريتو حضرنا هذه البارتي اللي باش نضربوا منها فيها الفونكسيون دو دونسيتي. به maintenant هذوما لي 3 زيتاب الاولين حضرنا الخدمه فيهم. حضرنا لا ريسيبروك اللي نعوضوا بها اكس في الفونكسيون دو دونسيتي. حضرنا الفالور ابسولو دو ديريفي اللي نضربوها في البرودوي. وحضرنا الفونكسيون وين الي نون نول. دونك نجيو للديفينيسيون تاعنا. اش قال لنا؟ قال لنا اف دو اكس تعوض اكس في وسطها سا فالور اون ايغريك وتضربها في الفالور ابسولو دو ديريفي دو لا ريسيبروك. دونك هذاك اش عملنا؟ عوضنا اكس في الفالور نتاعها اللي هي y moins 1 sur 2 ضربناها في الان دمي. دونك نذكركم اللي الفونكسيون دو دونسيتي دو اكس هي اكسبونونسيال موان اكس. دونك الاكس هنا باش نعوضوها ب y moins 1 sur 2. دونك سي اكسبونونسيال موان y moins 1 sur 2. دونك عوضنا اكس بالفالور نتاعها اللي هي y moins 1 sur 2. نحطوها entre parenthèses كان تحبوا. Donc, هكا لقينا la fonction de densité de y. Donc, je résume encore une fois les étapes que j'ai fait. La première étape, on prend on regarde l'intervalle où la fonction elle est non nulle. On commence par x jusqu'à arriver en se basant sur la relation entre x et y jusqu'à arriver à y où elle est non nulle. Donc, elle est supérieure ou égale à 1. عملنا x supérieur à 0, 2x supérieur à 0, 2x plus 1 supérieur à 1. Donc, 2x plus 1 هي y, donc y supérieur à 1. L'étape اللي بعدها خذينا y تساوي en fonction de x تساوي 2x plus 1. خرجنا x. Donc, خرجنا la réciproque. خذينا g de x نخرجوا الريسيبروك نتاعها. Donc, y égale à 2x plus 1. Y moins 1 égale à 2x. Donc, x égale à y moins 1 sur 2. Donc, هذه la réciproque. خزرنا الريسيبروك نتاعنا لقيناها elle est définie sur R. ما عندناش مشكلة. Fonction rationnelle définie sur R. Donc, elle est continue dérivable sur son domaine اللي هو R. Puisque le dénominateur est une constante. Il ne s'annule jamais. Donc, elle est dérivable et continue sur R. Donc, la dérivée de la réciproque, c'est la dérivée de y moins 1 sur 2. Y sur 2, dérivée متاعها 1 demi, moins 1 demi, c'est 0. Donc, en valeur absolue de 1 demi, يقعد 1 demi. Donc, حضرنا réciproque, حضرنا la valeur absolue de la dérivée de la réciproque, وحضرنا الدومين وين la fonction elle est non nulle. نجيو للديفينيسيون نتاعنا on applique. قال لك في وسط الدنسيتي نتاع x هذه وين عندك x عوضها بالفالور نتاعها on y. دونك هذاك اش عملنا؟ عوضنا x بالفالور نتاعها ان y هاوني وتضربها في الفالور ابسولو نتاع الديريفي. دونك الفالور ابسولو نتاع الديريفي هي 1 دمي حطيناها اون برودوي. عندنا اكسبونونسيال موان اكس خذينا وين عندنا اكس عوضناها بالفالور نتاعها اللي هي y moins 1 sur 2 وحطينا الدومين نتاعنا. هذه لا بروميير ميثود. Est-ce qu'il y a des questions? Est-ce qu'il y a une étape qui n'est pas claire? جيت تو احنا بدينا نتجوج مسايي. لا ما زالت كلمة كهو ما زالت حتى شيء تو كملنا براتيكمون. اما هذا شوف هذا لي زيتاب يعني ماهمش صعاب خاطر ايش انت تعمل تشوف ايه الفونكسيون تاعك وين الي نون نول. من اكس tu pars من اكس تمشي للفالور نتاع y تلقى y وين الدونسيتي نتاعها باش تكون نون نول. به تاخو الغولاسيون
انت الغولاسيون ديما باش تكون هكا لينيير، يعني حاجه سامبل، مانيش نعطي فونكسيون صعيبه، فهمت؟ يعني فاسيلمون تلقى الريسيبروك كيما ريتو تو. لقيت الريسيبروك هذيك جوست تعمل لها ديريفي اون فالور ابسولو بارابور ايغريك، تلقى الفالور نتاعك اللي تضربها في البرودوي. دونك نرجع للديفينيسيون، وين عندك اكس تعوضها بفالورها اون ايغريك اللي لقيتها وتضربها في الفالور ابسولو تاع الديريفي، والدومين عندك بالطبيعه من الاول لقيته. دونك هذاك اش عملنا؟ خذينا الدونسيتي، عندك اكس هنا عوضناها بالفالور نتاعها اللي هي y موان 1 سور 2، وضربناها في الان دومي اللي هي الفالور ابسولو دو لا ديريفي دو لا ريسيبروك، وحطينا الدومين اللي لقيناه. يعني كي تاخوهم ايتاب باغ ايتاب ماهيش صعيبه الخدمه، خاطرش هي اصعب حاجه شنية هي الريسيبروك، باش تطلع الريسيبروك من ديب الغولاسيون لينيير سامبل تلقاها 2 x بلس 1 2 x x موان 1، دونك حكايه فارغه. جوست غولاسيون لينيير سي سامبل الخدمه نتاعها. دونك الباقي فورمول باش تطبقها، دونك تعوض x بالفالور نتاعها اون y وتضربها بالفالور ابسولو نتاع الديريفي تاع الريسيبروك. باهي هذه ليتاب الاولى. ليتاب الثانيه بور تيرميني، نخرج من الديفينيسيون نتاع الفونكسيون دو ريبارتيسيون نتاع y. Définition fy de y, c'est quoi? C'est la probabilité de grand y inférieur ou égal à petit y. صحيح ولا لا؟ هذه الديفينيسيون. نحاول هذه grand y لا فاريابل نحاول نكتبها en fonction de x. كيفاش باش نكتبها en fonction de x؟ انا نعرف لي x تساوي y moins 1 sur 2. دونك نحاول نكتبها y moins 1 sur 2 en fonction. دونك كيفاش نعمل؟ نعمل y moins 1 من دو كوتي لينيغاليتي، كي تنقص وتزيد نفس الحاجه من دو كوتي دون لينيغاليتي تقعد نفسها. دونك نقصنا موان 1 من هنا وموان 1 من هنا وقسمنا سور 2 من هنا وسور 2 من هنا. دونك شو ولات هذه جراند اكس، دونك جراند y موان 1، دونك سي جراند اكس. دونك كي نكتبنا هكا دونك سي لا بروبابيليتي دو جراند اكس انفيريور او ايغال ا y موان 1. دونك هذه باغ ديفينيسيون سي لا سي لا فونكسيون دو ريبارتيسيون دو جراند اكس ولات. Donc, à partir de la fonction de répartition de grand y, ou son la fonction de répartition de grand x. Donc, en fin de compte, la fonction de répartition de grand x, je vais remplacer, et normalement, étape par étape, à même je vais directement. La fonction de répartition de grand x, tu vas remplacer directement y par sa valeur, x par sa valeur en y. يعني أنا كي نمشي الفونكسيون دو ريبارتيسيون ناخذ الفونكسيون دو ريبارتيسيون دو x، وين عندي x نعوضها بالفالور نتاعها دو ايغريك. احنا وريناها ريتها اكس هي ايغريك موان 1 سور 2. انا مشيت ايتاب باغ ايتاب باش فسرت لكم، اما تنجم ديريكتومون تاخذ اف اكس فونكسيون دو ريبارتيسيون دو اكس تعوضها بايغريك موان 1 سور 2. احنا كوم في الاكزرسيس عندنا الدونسيتي ما عندناش فونكسيون دو ريبارتيسيون، قلت فرصه باش نذكركم بالكالكول نتاع الفونكسيون دو ريبارتيسيون ونحسبوها. هنا الفونكسيون دو دونسيتي نتاعنا فيها 2 ايتاب، يا بوزيتيف يا نيجاتيف. إذا احنا في النيجاتيف bien sûr la densité elle est nulle, l'intégrale de 0 c'est 0. إذا احنا في البوزيتيف donc l'intégrale من moins l'infini لx باش نحلوه avec la relation de Charles بالزيرو. donc l'intégrale هذايا c'est nul, l'intégrale هذايا dérivée de x la primitive de exponentielle moins t. donc c'est la dérivée نهبطوا في الدينوميناتور، dérivée de moins t هو moins 1 نهبطوا في الدينوميناتور يقعد moins 1، donc يعطينا السيني موان هذا خرجنا السيني موان. نعوض ب x c'est moins exponentielle moins x، نعوض ب 0 c'est moins exponentielle 1 قدامها السيني موان تولي positif puisque c'est la différence x moins 0. donc le résultat نتاعنا هي 1 moins exponentielle moins x. donc هذه la fonction de répartition. نجي للفونكسيون دو ريبارتيسيون ديريكتومون وين عندي x نعوضها بالفالور نتاعها اون y. عوضناها بالفالور نتاعها اون y، لقينا لا فونكسيون دو ريبارتيسيون دو y. il suffit de calculer la dérivée, on retrouve la fonction de densité. on dérive dérivée de 1 ça donne 0, dérivée de moins y sur 2 ça donne moins 1 demi avec le signe moins هذايا يعطينا ال 1 demi. dérivée de moins 1 demi ça donne 0. donc لقينا la relation le résultat نتاعنا. je répète la dérivée بشويه بشويه. bien sûr هذه ناقصة moins 1. donc dérivée de 1 c'est 0. الديريفي نتاع الفونكسيون نتاعنا اللي في الاكسبونونسيال
Donc, dérivé de moins 1, moins 1, c'est 0. Dérivé de moins y. Dérivé de y, c'est 1. 1 sur 2. قدامها سيني موان. C'est moins 1 demi. البرة ثم سيني موان زادة كيش تخرج لبرا. Donc يولي بلوس. على هذاك عندنا 1 demi هنا. Donc, نعاودو نكتبو l'exponentiel هو بيدو. On retrouve le même résultat. Est-ce qu'il y a des questions? Voilà, يزي. يزي مسيو بجاه ربي. يزي مسيو كاهو مسيو. كملنا تو. احنا ديجا كملنا تو راهو. انا جوست حبيت نفسر لكم اللي انت تنجم اذا عندك فونكسيون دو ريبارتيسيون ديريكتومون تاخذ ريسيبروك تحطها في الفونكسيون دو ريبارتيسيون. ريتش عملنا احنا خذينا هذه الفونكسيون دو ريبارتيسيون نتاع اكس. خذينا الريسيبروك y موان 1 سور 2 حطيناه هنا وتعمل الديريفي تلقى ديريكتومون لا فونكسيون دو دونسيتي. واضح؟ دونك تحط تاخذ هاي الميزي مازال بكري دوبا 20 مينوت تو. باهي ان شاء الله. هاي دونك جو ريبيت بور لا ديرنيير فوا. عندك الفونكسيون دو ريبارتيسيون ديريكتومون تاخذ ريسيبروك تحطها في فونكسيون دو ريبارتيسيون. Bah, tu calcules pas le dérivé. La relation entre une fonction de répartition et densité est dérivée. Donc, on dérive la fonction de répartition suivant les intervalles, tu retrouves directement la densité de Y. Donc, pour résumer, ريتو les deux étapes الأولين هذوما. Les deux étapes الأولين هذوما. أنك تطلع الدومين وتطلع على الريسيبروك. هذوما يتعاملوا في les deux méthodes، سواء الأولى سواء الثانية. خاطرش أنت يلزمك تعرف الدومين هنا. دونك ويلزمك تعوض وهنا باش تعوض بالريسيبروك اوتوماتيك. دونك هكا نكونوا كملنا الشابيتر فاريابل الياتوار. والله راحة مسيو. بالله راحه. لا مازال شويه، مازال جوست نهار السبت ان شاء الله نخدموا الاكزرسيت بتاعو، نحاولوا نزيدوا نفهموه وبقدره ربي ما تلقاو كاين الخير. مسيو وي مسيو تو احنا مازال شابيتر واحد مازال معنا يعني